المخالطه نتاع الجيران وين تديك. ولكي تعتني بي حملتني إلى بيتك ووضعتني في سريرك. او نخليك في الزنقة مجروحة وبلا كسا. وهل أنا المسؤولة؟ برك انا من السينما. ارواح يا بنت الناس، وين راكي خارجه؟ الله ينعل اللي ما يحشم. دعني، لا تلمسني ثانية. أخيرا حصلت على ما تريد. لابد أنك فرح في أن تراني ذليلة ومهانة. شوفي يا خيرة كريستين، راهم خدموها لي في الخدمة. افهمي، ديري كساك نطلعوا لمدينة جديدة ونخلص عليك كاسكروت كارانتيكا. كم هو سهل عليك حل الأمور. يا إلهي، بأي وجه سأقابل الآن ميغيل؟ وهاد السماطة نتاع ميغيل مازال راسك فيا؟ Y en a marre وبراس ما هذه غير affaire تاع دولما. نعم. خيرة كريستينا. دعني. وين انت هاي كلمة عيارة كي طيراها الناس في القواطين وصابرين. دعني، لن أبقى في هذا البيت لحظة واحدة. عندها تروح تمدي. اتركني، ماذا تريد مني؟ تهضري بالزواوية. مستحيل، غدا سأتزوج ميغيل. Jamais de la vie، بيد ما راني في الحياة والله ما ياخذ.